تۇتالمىغان روزىنى ئارقا-ئارقىدىن ئۇلاپ تۇتۇش. سوئال: ئەسسالامۇئەلەيكۇم. تۇغۇت ياكى ھەيز ياكى كېسەللىك سەۋەبىدىن بىر ئاي ياكى بىر ھەپتە رامىزان روزىسىنى تۇتالمىغان تەقدىردە، قازاسىنى ئارقىمۇ ئارقىدىن ئۇلاپ قىلىش كېرەكمۇ؟ جاۋاب: ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. بارلىق ھەمدۇسانالار جانابى ئاللاھقا بولسۇن. دۇرۇت ۋە سالاملار پەيغەمبىرىمىزگە، ئۇ زاتنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىغا، ئەسھابلىرىغا ۋە ئۇ زاتقا تاكى قىيامەتكىچە ئەگەشكەنلەرگە بولسۇن. بەزى ئالىملار ئەگەر تۇتالماي قالغان روزا كۈنلىرى ئارقا-ئارقىدىن بولسا، مەسىلەن، ھەيزدار ھالەتتە ياكى كېسەللىك سەۋەبىدىن 15 كۈن ئارقا-ئارقىدىن روزا تۇتالمىغان بولسا، قازاسىنى قىلغاندىمۇ ئوخشاش شەكىلدە ئارقا-ئارقىدىن 15 كۈن ئۇلاپ روزا تۇتۇشى لازىم دەپ قارايدۇ. كۆپچىلىك ئالىملار ئارقىمۇ ئارقا ئۇلاپ تۇتمىسىمۇ، ئارىلاپ-ئارىلاپ تۇتۇۋالسىمۇ بولىدۇ دەپ قارايدۇ. بۇنىڭ دەلىلى شۇكى، ئاللاھ تائالا رامىزان ئېيى ئىنسانلارغا يول كۆرسەتكۈچى، ھەق بىلەن ناھەقنى ئايرىغۇچى روشەن ئايەتلەر بولۇش سۈپىتىدە نازىل قىلىنغان ئايدۇر. شۇڭا سىلەردىن قايسىڭلار رامىزاندا مۇقىم تۇرسا، ئۇ ئايدا روزا تۇتسۇن. كىمكى كېسەللىك ياكى سەپەر ئۈستىدە بولسا، تۇتالمىغان كۈن سانى بويىچە باشقا كۈنلەردە تۇتۇۋالسۇن. ئاللاھ سىلەرگە ئاسانلىقنى خالايدۇ، سىلەرگە تەسلىكنى خالىمايدۇ. بۇ ساننى تولدۇرۇشۇڭلار سىلەرنى ھىدايەت قىلغانلىقىغا ئاللاھنى ھەمدە ئېيتقان ھالدا ئۇلۇغلىشىڭلار ۋە شۈكۈر قىلىشىڭلار ئۈچۈندۇر، دېگەن. بۇ ئايەتتە تۇتالمىغان كۈن سانى بويىچە باشقا كۈنلەردە تۇتۇۋالسۇن دېگەن. ئارقا-ئارقىدىن ياكى ئۇلاپ تۇتۇشنى شەرت قىلمىغان. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇما ئاللاھ تائالانىڭ تۇتالمىغان كۈن سانى بويىچە باشقا كۈنلەردە تۇتۇۋالسۇن دېگەن سۆزىگە ئاساسەن، قازا بولغان كۈنلەرنىڭ روزىسىنى ئارىلاپ تۇتسىمۇ كېرەك يوق دېگەن. يۇقىرىقىلارغا ئاساسەن، قازاسىنى قىلىۋېلىش پۇرسىتى بولغاندا كېچىكتۈرمەي ئارقا-ئارقىدىن ئۇلاپ تۇتۇۋېلىپ، گەدىنىدىن ساقىت قىلغان ياخشى. چۈنكى كېسەللىك ياكى ئۆلۈم كېلىپ قالسا تۇتالماي قالىدىغان گەپ. كۈن ئاتلىتىپ تۇتسا ئۇمۇ ھەم جائىز. ئاللاھ ئەڭ توغرىسىنى بىلگۈچىدۇر. پەتىۋادا دوكتور ئابدۇلئەزىز رەھمەتۇللا. پەتىۋالار مەجمۇئەسى، 1-توم، 93-نومۇرلۇق پەتىۋا.